Salam alaikum, marhaba bikoum indi une nouvelle fois, une nouvelle vidéo. Bonjour à toutes et à tous, vous êtes les bienvenus encore une fois sur ma chaîne. Aujourd'hui je vais vous préparer deux plats marocains, il s'agit des lentilles et des crevettes. اليوم غادي نحضر لكم جوج الوجبات اللي هما خفيفين وسهلين اللي نقدروا نديروهم دغيا و ميم طون هيلتي صحيين بزاف اللي هما العدس وطبق ديال الكروفيت مشرمل. نخليكم تو دو سويت مع المقادير باش ما نطولش عليكم. وقبل ما ننسى الناس اللي باقي ما تابوناوش عندي في لاشين ما تنساوش تضغطوا على هذاك الزر الاحمر اللي تيبان لكم في لا فيديو نيت ضغطوا عليه غادي تابوناو نيشان. وما تنساوش aussi ديروا لي لايك الا عجبتكم الفيديو وتخليوا لي لي كومونتير ça fait toujours plaisir. Alors pour ma première recette, بالنسبة للوصفة ديالي الأولى, j'ai besoin de la moitié d'un oignon rouge haché. Vous pouvez utiliser n'importe quel oignon, rouge ou blanc ou jaune comme vous voulez. نص بصلة محكوكة, دو غوس داي, جوج ديال الثومات. حنا عندنا الثومات كبار الوغ دوكو غادي نحتاج جوج ديال الثومات كبار. عندي هنا خيزو اللي حكيتو, جوج ديال الخيزوات حكيتهم, دو كاروت رابي, دو بتيت كاروت رابي. Piment fort, ça c'est quand vous voulez, si vous voulez utiliser du piment fort, sinon vous pouvez le virer. عندي هنا مطيشه ديال الحك, عندي مطيشه محكوكه, اون طوماط رابي, un peu de persil, شويه ديال القزبور. j'ai besoin aussi d'un peu de paprika, شويه ديال التحميره, un peu de curcuma, شويه ديال الخرقوم, un peu de sel et un peu de poivre. Alors on commence. Et bien sûr, j'ai besoin ici de lentilles. Et ici, j'ai un bol de lentilles que j'ai fait tremper dans l'eau pendant 2 heures. هنا عندي جبانية ديال العدس اللي رطبتها في الماء. تقدروا ترطبوها النهار كامل ولا ديروها. أنا رطبتها جوست جوج ديال السوايع. J'ai oublié aussi l'huile d'olive. Dans une cocotte, j'ai mis un petit peu d'huile d'olive. في طنجرة صغيرة درت شوية ديال زيت العود. الوغ هنا في الطنجره ديالي جي لو شوا, يا اما نديرها الثومه هكا نقطعها هكا, يا اما تحكوها. vous avez le choix, vous pouvez couper l'ail ou bien le râper carrément, l'écraser. ودابا غادي نزيد البصله ديالي على الثومه. راجوتي لونيون, je vais faire revenir. ودابا بعد ما ديك الثومه ديالنا والبصيله ديالنا تشحروا, غادي ندير الخيزو. Maintenant je vais rajouter mes 2 petites carottes râpées et je vais revenir pendant 2 à 3 minutes. ودابا غادي نزيد العديسه ديالي ونخلي هادشي يتشحر اونصومبل. البصله, العدس, الثومه, كلشي يتشحر اونصومبل. فوالا كما كتشوفوا. j'ai rajouté les lentilles. après من درت العديسه ديالي, après avoir mis les lentilles, je vais rajouter la tomate que j'ai râpée. ندير هذيك ندير المطيشه محكوكه والقزبر ديالي والمعدنوس. راجوت دي بيرسيل et coriandre. je mélange le tout, نحرك هادشي مزيان. et j'ajoute mes épices, mais un tout petit peu de curcuma, نص معلقه ديال الخرقوم, un tout petit peu de paprika, شويه ديال التحميره, شويه de sel, un peu de poivre,
جو ميلونج لو نحرك العديسه ديالي مزيان باش تشرب مزيان هذيك القامه. ودابا غادي ندير شويه ديال مطيشه الطبخ. غنجيب ان بو دو طوماط كونسونطري. En fait, c'est la tomate concentrée qui donne le goût à ce plat. Voilà, ce charlotte مزيان avec les قامة. Maintenant, je vais rajouter de l'eau froide. Ne mettez pas l'eau chaude, l'eau froide ديروا لنا بارد باش ترويو. فوالا ونسد عليه ونخليه يطيب على خاطرو. غادي ننزل عليه العافيه ونخليه يطيب على خاطرو. نتلاقاو نبداو الوصفه ديالنا الثانيه. On se retrouve juste après pour la deuxième recette. الوصفه ديالي الثانيه هي الكروفيت مشرمل على الطريقه المغربيه. Ma deuxième recette c'est des crevettes à la marocaine. J'ai besoin de 300 g de crevettes, 300 g de crevettes. Là j'ai 2 gousses d'ail que je vais écraser, un peu de persil, شويه ديال القزبور, un peu de tomate râpée, شويه ديال مطيشه محكوكه. هنا درت عليه نص حيت مطيشه كبيره درت نص مطيشه كبيره محكوكه. de la tomate concentrée, الطماطم مصبره. هنا عندي شويه الملح, شويه التحميره, شويه البزار, وبيان سور الزيت العود اللي ما تنستغناش عليها. وعندي هنا لقامه ديال الحوت كنت جبتها معايا من المغرب, هي باقا في الميكا ديالها. الناس اللي ما عندهمش لقامه الحوت يمكن يستغناو عليها. ici j'ai un peu d'épices que j'ai ramené avec moi du Maroc, mais vous pouvez utiliser juste les épices que je vous ai montré. On commence. نبداو على بركه الله. هنا راه عندي العدس ديالي تيطيب على المهل. ونسيت ما قلت لكم بانه الملحه راه باقي ما درتهاش, نديرها حتى الاخر باش ما تقصحش ليا العدس ديالي ويطيب دغيا. عاد ابخي ندير الملحه. Ici pour les lentilles, je n'ai pas encore mis du sel parce que ça ralentit le temps de la cuisson, mais je vais le rajouter vers la fin. Voilà, on commence maintenant mes crevettes. Alors, je vais mettre un peu d'huile d'olive. Alors, je vais écraser l'ail. Voilà. نخليها شويه تشحر, ما نخليهاش تحرق, غير شويه ونرجع. صافي دابا غادي نديرو مطيشه. غنزيد عليها شويه ديال قزبور. j'ai mis mes tomates râpées, un peu de persil. Hein? Là, je vais rajouter la tomate concentrée, c'est-à-dire une grande cuillère de tomate concentrée. Maintenant, je vais épicer. غادي ندير القامه ديالي, ندير شويه الملحه, un peu de sel, un peu de paprika, شويه التحميره, شويه ماشي بزاف, un tout petit peu, un peu de poivre. Et les gens qui ont les épices du poisson déjà prêt, vous pouvez les utiliser. الناس اللي عندهم لقامه ديال الحوت تقدروا ديروها, سينو تقدروا تستغناو عليها وتخليو هذا الشيء يتشحر مزيان. غادي ندير دابا لقامه ديال الحوت ديالي, وانا درت واحد
غادي ندير واحد المعلقه هكا ديال قرنة الحوت فوالا، ونخليوه يتشحر على خاطر. من بعد ما تشحر ليا واحد دقيقه على عافيه مهيله غادي ندير لي كروفيت ديالي. maintenant je vais ajouter mes crevettes. Je mélange le tout. Je laisse cuire pendant 5 minutes parce que les crevettes cuisent vite. Voilà. في الجهه الثانيه ها هو العدس ديالي قرب يطيب، زدت ليه شويه الماء حيت باقي شويه شاد. دابا غادي نزيد عليه المليحه. الملحه اللي ما درتش في الاول اللي قلت لكم، راه الملحه اللي درتها في الاول غتقصح، ما تخليش يطيب مزيان، غتقصحو. غندير غير شويه باسكو راه تشد فيه الملحه. maintenant je vais rajouter du sel. Là j'ai déjà ajouté, j'ai déjà mis le piment fort et je laisse cuire واحد 10 à 20 minutes. Et à chaque fois je surveille, مرة نطلع عليه. à chaque fois je surveille s'il est cuit ou non. وها هو الكروفيت ديالي راه بدا تيطيب، هي تدخل معاه لي قامه مزيان. غنخليه واحد شويه مازال تدخل معاه لي قامه مزيان، ونتلاقاو من بعد من يوجد لينا لهاد جوج ديال الاطباق ديالنا. فوالا لي بلا ديالنا ها هما وجدوا. هي العديسه ديالي انا حتى ناكل الحار، درت انا راجلي ما تياكلش الحار. فوالا وهنا جي مي كروفيت et ça sent très très bon dans la cuisine. Bon, je vous souhaite un bon appétit وتنشكركم اللي بقيتوا معايا حتى الاخر، و j'espère que vous faites cette recette chez vous. C'est healthy, franchement les lentilles c'est healthy, c'est très important pour les gens qui ont un manque de fer. Je vous dis encore une fois bon appétit. Merci, n'oubliez pas de liker si cette vidéo vous a plu et de vous abonner à ma chaîne. Merci beaucoup, au revoir.